ಈಗ ಜಮಿದ ಅಂತದ ದಿನ ಇಸು ದುರ್ಗ ಹಬ್ಬದನ್ನು assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh kusoo dhawaada youtube channelkayga iyo wasac wa salaamantiin dhammaantii meel baad duun ka joogtaan gabdho iyo wiilal qof kama tagaayo caawa waa uun sida nicaadi inoo ahayd inaan waqti idinla qaato idinla caweeyo caawa waxaa dubay waa reaction ku saabsan tiktok so let's see reaction kan waxaan ka bixinayaa dad badan qaar ba ajaniba qaar ba iska soomaaliya tiktok waa la iska dhex fadhiya ma aha dad baaba qabiil ahaan u leh laftirkiisa xataa jilinkiisa waa lagu kala duwan yahay igu soo arod maaha tiktok caawa kursiga la warwareegaya ku fadhiya caawa kursiga la warwareegaya sida caruurta shimbreeriga ku ciyaaraysa shimbreeri waa ku mahadsantiin horta daawashadiina haddaad ku cusub tahay please subscribe saar channelkayga haddaad hore ila sii joogteena thank you very much kunjeer okay aan hore ugala reactionki koobaad waa jilinka The best video aan ku arkay heestaas lagu sameeyay hol of hol of miya habsa de miya leefay miya wallah هذا عرفت بعد ترى هذا شوف شوف هذا والله حلاوة لو جنة يا بار كان وحوى يركى سفع عن وجلي وعلينا كيب جو برادا وأكو عشرين بكوس وين عجبي أنا يا ضفان سوريا البتوك سوريا بتور وريا مقطعي سوريا مما ضحكي باعي المين ميا تشي مراه ميا اللي فاي ميا ستي من نوتو كابل يلي ميا دم كبير احنا كميلي كورة بورة ميا حاف ساد ميا رسول هاي ميا ملك الشيك ميا ميرا هاي ميا ملك الشيك ميا ميرا هاي ميا تلين كي the best هذا بإلك عسل قيس كهرب واوري keep going علينا brother كيغان تقوي والله goes tiktok day wala iska dhaxfadhiya ma ahan aniga laftirkaygu waa iska jira laakiin ya weelak fiiri hada shuf hada waxa la sameynaya macnaha waxa waa jilinka aada lagu kala duwan dadka qaar waxa arkaysa markay tiktok iska soo duubaya way iska taagan yihiin hees buraa inuu la soo imoqt hees iska qaadaya erayada mar dambe markuu fadhaalku duubaya markuu waraaq qaado asoo dib u qaadaya aan afur dhaqaajinaya no waxaa la rabaa inaad tembra dadka muusiga yaqaana inta badan arrintaa yaqaan sida tembra iyo heesta la isoola helo la iskuola dhufto adigana markaad tiktok iska duwayso inaad saas camal iskuola dhufataa haddii kale dee waxa weeye nagada ciyaarta saboorka aan ugu kicin next one we are Somalia we are Africans we are Somalians We are Africans. Our blood is one. Let us together. Waa naga damaade. West wa be gu socod. We are Somalians. We are Africans. We are Somalians. We are Africans. Our blood is one. Get us together. We are African. We are Somalian. We are African. Allah bless them. Saasiba karbash ku taayo. Dadkii dhaay anaga Carab ka nimaadnay. Maxay waay Sheikh
روحنا نقدر يا أفريقيا بنا هاي وعوي Africa, we have to prove we are Africa, not Arab. Arab many, بين مع اللي سووا شيء هي. عرب كلا جانجار عقل وارك. وقى يمان كذا قبوا. إلا من أرض الشام. حق قلت ما شدات تكتوي ودعدي. بعد. الله يبلا. سومالي ذو عن كذا عربا ناي كنا ناي بده بده. مد والبو الله يعيش سير نستيو ويجي يسون ناشناش نقدم. واه عرب تيوتا. على سكيله حاجة عرب كاين دوزي عرب يسكن دافع إثيوبيا كحتى كعد مركز غير والله بلا يركان عوجا والله بلا لو هذا كيب جو كلر كودين ووطن وعوا عرب كانوا وعوا يرام شعب فيه ما قاعد عبد الله ولا يجري ده هاي اللي تك تاعي لو يرد ده هو سايرو تك تاعي ويا أفريقيا لكن هذا يوزع كلا لا صعب ما قاعد عبد الله واعمل يدي كلا لعنة اوكي شوف عم تك كلر قوله حتى واوطا والله بالله وي ار ذا بيست سومالي دبت اوكا لكن دد كلا جيره كلر كان نوعنا وتا وار قولده ليرهدو عنفرته كلر كوده وا مدو لكن مدو دخم يا اللي جير معناه مدو سائد يا مدو سائد عنفرته اساسا يا مدو سائد له وركان عنفرتي واه عنفر ملك الصومالي واه يقول لك راعي اسكجرا اوكي ويس نيجس ديت كال تسل اي قدامي دان تدا ديجي ميوزيكو دايركت ديت كال تسل اي قدامي دان تدا ديجي اي قدامي دان تدا دينا اسو تركا حبتنو لي ا دفس دهغا بن دبا اينو ايرني اي ديشيا ديشيا دينا اسو تركا حبتنو لي ا Dabastahan gaban, dabaan ayarini e desyan desya. Hapat dahat dahat mida hijab ka ada agaan tada dahat ha hantu hantu kupta hur ayan wahalal matakan uman hu haram hakim badilai abhalal hu hita hita hapat dahat kakam badade bye bye Allah mila قبضه ما بيقبض الشبه كده بيدان تلا قورش بقلا لهم إذا جوهم يا عطاك ويا والله بلا ولا كيف قولا وصبت قبضه هان وحوا ما شاء الله قبضه هان وأنا متلس لكن عطاب عود كنا قاعدتي فيديو كم داون دون تام مشي كريلا كهذا عود كنا قاعدتي وين أنا كنا نسوق هذا ما دحين نقصو حجاب ما دحين مع حجدا نقصو قريب جنب السوق هذا، أما مصر السوق هذا، جلابين ده نقص أحرار. أنا أروح على نيجي غرد. عايز ونوق هذا إنسان، سمع تك كيني بقعد. صح؟ وسوري وين هنا لكن، عايز أنا أسوي حجابة إن شاء الله. كيف قوينا كله؟ لو قطع جوار شبك كله. Somaliyan beri tageyna sahiban ku soo arkeyna salaan baan ugu baxeyna ku ruux dageyska ee soora deela deela kali ila deela deela waraba jooga gabadhi waan ugu haysta Soomaalida shuu ku cilmi maxaa tiri waraa Somaliyan beri tageyna sahiban ku soo arkeyna سلان بان اوغو بحينا كروح تاقيس كاي اي سورع ديلا ديلا كالي إلا ديلا ديلا ورابا نو سو بحبا جب ديه يا ونلوها يستاسوا مالي دهاي ديلا كالي إلا ديلا سو مالي تقينا معنا إلا عيار كالي إلا دانس وريا تشي دينو والله بالله تالله فيديو جاي صدق دعوة تود نقل حوي ما يسوي سووا إذا يقول ده أنا ودي جاي قبل أنا جو حلا يا سعد قبل الوسو تكتك ما والله بالله تالله تود نقل حوي ذو قبل وني واسك خل بيجي لعسى خلبو واسك عدك استوى ما توي اسك راعي أنا لا درو نقل له حجاني بات أنت أنا جو نقل بنا حليه حاله حليه حاله يجي أنا يسمع واحد قرأت ما نقل له حيا ويل قد يكله والله بالله ودي جاي وحال لا أرتو سماليك ما فهمها يو ويجي جبسني يا صح
سومالي قو فهمي إيه سومالي قو كان كوسو سو قرأ ياب قاب قو هلا يو تقوى لكن نقل لي حو صاحبه ودد النظا كبيت كبدهان أنا جا نقوم فيلنا أنا جا بقى نقوم فيلنا ده نقل لي حو يدو يا ويل attention warning افحاش المحل ودها سكتشر صومالي سكتشر عربي يا ويلك عازونا اسكو قادو قبل ارو قال له والسلام عليكم ورحمه الله وبركاته وكم حسنتين داوشدينا عاد الى هيرك سو غادين الى هيرك سو غادين ان عاو فيديو قاعد كتلا غلي وا ايغا انت دمانتي هذا هو مهسنتين إن شاء الله سبسكرايب كيغنا واسعودا وانا اوضان ميلا اجين دونتان با هاي ديغنا اي اوضا إلا اديغا قرسين دونتان وقل كونا سبسكرايب إن شاء الله ودا يسير واهنا أبال كانوا وايدين كهين دونا Thank you very much.